Alors. 3, 2, 1, action. Alors, assalamu alaikum. Alaikum salam. Mahba bikoum. Ou qu'ablu alna l'enregistrement, on va dire, on va faire une initiation basique de le final cut. Donc, une présentation globale du logiciel. Bien sûr, l'écran est chauffé, oui, du final cut. Quel chichi chauffe? Oui. D'accord. Donc, ce qu'on va expliquer, c'est-à-dire les onglets Kaimlin, les Kainin, on va dire le menu basique Diallo, et bien sûr, on va importer un média, donc une vidéo, ou une image, ou bien sûr l'éditer. L'éditer, c'est-à-dire l'édition, donc Diallo, couper une scène, trier la leçon, améliorer le son. Zid les transits, zid les effets, ou comment enregistrer ou exporter le fichier du média dialect par rapport à ce que tu veux faire. Emma média, donc une vidéo rush brute, ou là pour une utilisation soit le web, soit YouTube, soit Facebook, ça dépend de l'utilisation du dialogue ou la qualité du dialogue. Donc à la barakatilla, donc le premier onglet, c'est Choufou Maya. Là, on a la bibliothèque, c'est-à-dire les, on va dire les projets LED. Le deuxième onglet, on a le centre de la musique. Donc, il y a du contenu de musique qui est déjà installé, ou là, les effets, les petites idées de plus. Le troisième onglet, on a l'onglet de le texte. C'est tout qui concerne le texte à insérer, soit générique, soit titre, soit slogan, ça dépend. Donc, on a les titres par défaut les final cut. Bien sûr, j'ai fait exprès un final cut, je le démarre comme un projet vierge, juste pour voir, on va dire, Nina installé, vous l'aurez comme ça. Et où je ferai où la licence? Là, ouais, de licence. La licence Diallo, donc final cut, qui est dans le Mac, OS X. Okay. On va dire c'est le logiciel le plus professionnel l'editing. Bien sûr qu'il y a bzaf ديال les logiciels بحال iMovie, Filmora, Filmora راه بحال Final Cut, la même chose. Le même disposition ديال menu, ديال la scène ديالك, ديال كلشي, sauf que Filmora c'est fait pour Windows. Daro الناس اللي ما عندهمش الماك داروه للويندوز. Mais c'est la même chose. Ou بجوجهم راه ils sont payants. Mais il y a un à télécharger, sinon il y a un Flick Club, si vous voulez le récupérer, il y a les installs de l'homme Jojo. Donc voilà. Donc ça, c'était pour la les différents types de l'éditing qu'il y a. Donc, comme on a dit, bibliothèque dialecte, les sons, le titre, et bien sûr, quand on fait la bibliothèque dialecte, c'est là où on peut importer des médias. Ou la créer. Bien sûr, avant d'importer, il faut créer un nouveau projet, l'endkennel. Donc, on appuie. Donc, c'est le nom du projet, l'événement Diallo. Et le plus important, c'est le format, la résolution ou le débit. Le format, qui maintenant, il faut, 720p, donc HD, tel le 8K, ou 360. Adouga les types l'imkenan créer. Donc 1080p ou 720, adou le plus important. Dans trois formats, on met les sites de bon le web. Donc les sites de YouTube, les sites Instagram ou les Facebook, adou met les trois types. Mais sur le cinéma, tu peux donner 2K, 4K, 5K, ou 8K, vraiment 8K, ou 360, tu as imkili. L'avantage de 360 final cut, ou anou imkenan assembler plusieurs images. Donc, mes assemblées, qui étaient avec ce qu'on appelle le stretch 360. Donc, où est l'assemblage de plusieurs images pour avoir avec l'effet sphérique, dire 360. Mais il y a des choses qui sont 360. Mais il y a pixelisé 360. Là, mais il y a pixelisé, pas du tout. Ça dépend de la qualité. Les photos 360 sont en minimum 1080p, donc full HD. تل 4K ولكن ديما تنخدموا بال 4K كاع بحال دابا بحال لاباري ديال 360 اللي كاينين كاين الاومني ديال الجو برو اللي تسويت تقريبا واحد ابارتير ديال 80 ميل درهم اللي فيها 16 الجو برو
هذيك 16 الجوبرو او ميم اون طون ريال تاخد لي فوتو 16 فوتو اون 1080 ولا فيديو اون 1080 ولا 4K وتتستريشا مي تتستريشا تتولي اون ايماج سفيريك داكشي اللي تيعطيك هذيك لو تيب ديماج 360 دونك ما تتبيكسيليزاش دونك سي ان مينيموم دو ريزوليوشن ولا ريزوليوشن هنايا il faut savoir c'est que la résolution تعرفوها هي بالاكران c'est-à-dire كل ما كان صغير و افيشينا دونك الا درت انا دابا ا بو بري الا درتها 1920 وبغيت نكيبلكش راه ما كيبانش ما تيبان لكم لا ريزولوشن طالعه عندك لا ريزولوشن طالعه بزاف ماشي مشكل ديال ليكرون ولكن تشوفوا هذا المنيو ديال اللي تشوفوا معايا لا لا ما كيبانش كاع انا كنشوف تشوف هذاك واش تشوفوا نون دو بروجي دون ليفينمون تشوفوا ولا لا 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 عندك غير لي شارجي مكتوب غير لي شارجي الفوق لا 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 واحد ما حليت ملي درت نوفو بروجي ملي كليكيت على نوفو بروجي خرج واحد المنيو يمكن ما تبارطاجاش كيبانش الوغ باردون دونك انا حسابي تحسبني انكم تشوفوه داكشي علاش دونك انا ندير بارطاجي البيرو كامل علاش كتبارطاجي ليكرون نيميرو 1 شو دابا واش تشوفوا دابا تشوفوا دابا هاد المنيو هذا دابا كتشوفوا تحت دابا دابا سي بون وي وي تشوفوا لي تيب اللي كنت نهضر عليهم سمحوا لي الوغ دونك ما حسابنيش انا حسابي تشوفوه دونك لو تيب دو فيديو اللي كنا تنهضروا دونك لي 3 تيب ديال الاتش دي ولو 2K و 4K و 5K و 8K و 360 كيما فسرت لكم 360 راه حاجه واحده اخرى سي نوتر سبيسياليتي مي فينال كات فيه هاد لافونتاج هو انه يمكن لي ايديتي لي فيديو ديال 360 وليديتينغ ديال 360 يمكننا نديرو دي منيو انتراكتيف داكشي اللي تشوفوه في الفي ار انه نكليكيو على بحال قلتي لاكوي ويدخل لك عاوتاني ان ابيل داكسون باش يدخل لاكوي ولا كانت اون فيزيت فيرتوال ديال شي appartement que dans le hall, salon, salle de bain, donc final cut fait à de l'avantage. La résolution, les quand je la résolution ça dépend de l'écran les c'est-à-dire aujourd'hui je travaille sur un PC portable, le MacBook Air, donc les trois types maximum les indi 1900 ou un par défaut indi 1440 ou les qui c'est-à-dire il a édité un 1440 ou 1920, mais qui un projet à في سينما ولا سال دو كونفرنس ولا غتخرج بيكسيليزي دونك سي بور سا كو لا ريزولوشن اي تري امبورطون و الديبي هو سي لي فريم ستادير لو نومبر ديماج بار سكوند لا كل ما كان اسمح لي سي عبد السلام نعم سيدي سوبوزون ريزولوشن كبرتيها اييه اوكي ما بروجيتيش انا من ماشين ديالك كنجيب نوتر ماشين Bien sûr, mais un PC à l'écran par défaut du MacBook Air, même si il y a une résolution qui est résolution qui est très bien, mais je projette bien. ما نبروجيتيش بها ممكن ممكن نخدم ممكن دونك تخدم بريزوليسيون تجي هنا دير فيديو ريزوليسيون كبيره ولكن البروجيكسيون ديرو في نوتر ماشين في نوتر ماشين ولكن خاص ليديتينغ ديال هذيك لا فيديو باش تصاوبات خاصها تكون هذيك لا ماشين تخرجها لك بالفورما ديالها ما يمكنلكش انك دير انت 16 9 وتعطيها بروجيكسيون ولا 4 3 وتعطيها 16 9 التصويره غتعطيك دي بوند نوار وفي السينما ما يمكنلاش تقبلها لا ما فهمتينيش دابا سوبوزون عندي نوتر ماشين اللي فيها ريزوليسيون مليون على مليون ما عندكش انت هنا في هذا الماشين ديالك لا يمكن لي نخدم على مليون على مليون هنا ومن بعد نهزها ونحطها في الماشين الاخرى اللي سيبورت مليون على مليون بيان سور بيان سور هذا السؤال ديبي ديبي بحال اللي قلنا ديبي هو ليماج بار سكوند هاد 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 لا فالور هادي اللي مهمه فيها هو انه كل ما كان لو طو ديماج بار سكوند طالع يمكن لي ندير رالونتي الا كنت خدام ب 30 اف بي اس وهو نورمالمون سي بار اف بي اس دونك فريم بار سكوند بير سكوند دونك 30 اف بي اس ما يمكنليش ندير رالونتي بحال اللي عندي 60 سكوند ما يمكنليش ندير سلو موشن اللي تندير سلو موشن ما يمكنليش نخدم دونك كل ما كان عندي الاف بي اس طالع من الاحسن نخدم به اي بيان سور في ليديتينغ يمكن ندير سلو موشن اما الا خدمت ب 30 ولا 25 ما تعطينيش لا بوسيبيليتي ندير رالونتي Donc, il y a les trois variables très importantes.
sinon pour le rendu هذا الروندو هذا الي مديور pour la compatibilité ديال les autres on va dire les autres collaborateurs ou la imaginons انني انا aujourd'hui je travaille avec une GoPro ou elle عنده une Alexa une سميتو une caméra professionnelle donc هو غيكون خدام بواحد واحد la qualité ديال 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 l'image ما يمكنليش انه نعطي انا نعطي انا ليديتينغ ديالي ونكمل عليه الخدمه ما يقبلوليش دونك هنايا لو بلوز امبورطون ديالنا هو لو بروريس البروريس هو اللي معروف الابل بروريس وهنايا تطلع في الهاي كيو دونك اوتوماتيكمون هو الهاي كيو سي الهاد الهوت كاليتي ولكن بوغ نو اليوتيوب ولا فيسبوك ولا شي حاجه اللي تخدموا بها بوغ دي فيديو نورمو الابل بروريس 422 راه مخير فوالا او بيان سور اون دي اون نعم سيدي شحال شنو درتي دابا دابا الروندو تنعطيه لو تيب ديال لا كاليتي سيتادير ايمازين انا تنصور بان درون الا ما الا كان عندي البروريس ولا سجلت في الاس اس دي خصني نخدم اما لا بدا بالبروريس ولكن بديفيرون كاليبر هادو بحال لي كاليبر ديال ليماج ولا ديال لي ديتينغ ولكن هنا فين تنخدموا هو انه ايماجين انت هات ايديتي من بعدي لو فيلم خاصني نمشيو على لو ميم غاباري ولكن بوغ نو حنايا كوم اماتور ولي تنخدموا بيوتيوب ولا فيسبوك ولا دي فيديو ديداكتيسيال بوغ اون تيليفزيون عاديه تنخدموا بابل بروريس 422 وهي اللي معطيه بار ديفو فوالا هذا هو لو روندو هو الكوديك دونك لي دو مو بيان سور عندنا الاوديو اما نعطيو ستيريو ولا سيرون او بيان سور ستيريو راه مزيان وهذا سي لا فريكونس دي شونتيوناج كل ما طالع راه بيان سور سي اون كاليتي ستوديو ال 48 كيلو هرتز راه سي لو ستاندر تاعو دونك سا سي بور لو نوت بروجي دونك اون فير اون سي محربي جبتي هاد نوت بروجي اللي رد عليك ملي جبتي الوغ بروجي تنديرو نوفو بروجي من هنا اي سا سون اوكي فيشي نوفو بروجي بلا فيشي نوفو بروجي ولا ديريكتومون من التايم لاين ديالنا من التحت عندنا نوفو بروجي فوالا اون ابوي سور نوفو بروجي وتخرج لنا لونغلي بيان سور اون ميلو الفورما ديكرون كتخرج هي الفورما ديكرون الفورما ديكرون هو الريزوليسيون هي الريزوليسيون هي الريزوليسيون هي الفورما ديكرون عندك لا بوسيبيليتي دير بورتري ولا لا بيزاج البورتري ولا بيزاج تتخدمها في لي زيفي في لي زيفي اوك في لي زيفي مي هنا تنعطيه هي لا طاي ديال ليكرون اللي يخرج ليا اوك سيتادير هو هذا اللي تيعطيني هنايا هذا الغوندو هذا هو اللي يتبدل ليا هو هذا لا سين ديالي هذا ليكرون ديالي دونك نديرو نوفو بروجي اون كري لو بروجي نديرو تيست ويبينير فوالا Et je fais OK. Donc, automatiquement, quand je crée le projet d'Yeric, ça se rejoint à on va dire, l'espace de travail, les insémés ou la timeline. La timeline. Donc, on a fini les vidéos d'Yeric. Bien sûr, dès qu'on crée le projet, on va importer les vidéos d'Yeric. Ce qu'on appelle le jargon de la vidéo, les rushs. Les rushs, on a les vidéos qu'on a filmées. Donc c'est-à-dire le brut. Donc ça ne peut pas être linéaire. Donc importer des données depuis un dispositif. Ok, linéaire. Il y a quelque chose qui chauffe. Oui. D'accord. Donc ça importe. Tu rejoins bien sûr où il est. Donc un hamshi, par exemple, je prends un enregistrement d'Yel Vex, tout simplement. Et automatiquement quand je le sélectionne, la petite sélection a quand même. Donc c'est-à-dire je clique dessus on a plutôt le timeline d'hier voilà donc je suis allé chercher le supprimer on est mec ah car il a brisé qu'on supprime ah donc direct importer et j'ai choisi le fichier d'hier Donc le temps du chargeur.
تقدر تاكتيفي داك كويك تايمز فين عندك في ليكرون لونجيسترومون فيديو انت خدام اونجيستر كويك تايمز اي علاش باش راه ديجا سي تونجيستر هاد لو لايف اوكي صافي اوكي راه دارو يوسف صافي اوكي فاتسوس صافي علاء صافي راه كاين لونجيسترومون بلا ما تاخذ دي بريزون اوكي علاء راه جالس كي لا عارف صافي كتبع معانا كتبع انا حليت اللوجيسيير عنده اللوجيسيير كي بيذاكر من ماشي شافي شي ديا مسحتو لكن ما عطانيش علاش ما عطانيش او Attends, je vais choisir un autre fichier pour tester. D'accord, le fichier, mais je vais le mettre. Mais qui est-ce qu'il y a ? Donc, une vidéo qu'on l'importe, c'est importer la vidéo d'Yenna, c'est de la drag and drop timeline. Donc, ce qu'on voit, c'est qu'on a une piste audio et une piste vidéo. Finale audio. هاي دونك سي تادي غير درت بلاي تتسمع الصوت نتوما لا ما تسمعش الصوت البلاي فين هو البلاي اخويا لا بلاتي غير بلاتي الا درت بلاي دابا نتوما تسمعوا شي حاجه دابا لا لا تسمع والو لا ما تسمعوش داك يمكن تشيرش دابا سمعتو صامرش باسكو داير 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 لي زيكوتور دونك ما اوتوماتيكمون ما هي ما تسمعوش دونك انا دونك كوم سا باش باش تشوفوا حتى لا بيست اوديو دونك مي تندوز لا سوري ديالي كيعطيني لو بروي اللي عندي لا بيست اوديو اول حاجه في الايديتينغ اول حاجه في الايديتينغ تنبركو على البروجي كليك دغوا وتنديرو ديتاشي الاوديو متبعين معايا ياك دونك ديتاشي الاوديو اوتوماتيكمون عندي اون بيست فيديو اون بيست اوديو كيفاش كيفاش درتي لا كيفاش درتي لا ايديتين البروجي غوات غير لا كليك غوات لا ضغوات فين على الفيديو ديالك اللي هنايا في لا تايم لاين تنبرك عليها كليك غوا ديتاشي الاوديو فين ديتاشي الاوديو ديتاشي الاوديو اييه صامارش اها صامار دونك تن ديتاشي الاوديو دونك يوليو عندي دو بيست داكور فوالا دونك اهم حاجه عندي الوغ باغ اكزومبل باغ اكزومبل ندير البلاي فينال كات هو اسباس ولا عندك هذا لو بوطون هذا ولا اسباس راكورسي هو اسباس دونك ملي تايديتي سي ميو كو تخدم بالكلافي ديالك كو تبقى تكليكي بالسوري من الاحسن كاين بزاف ديال لي راكورسي اللي اهم راكورسي نقولو لكم دونك ليسباس هو بلاي دونك ايماجينو بانه عندي هاد الانترو هادي جو فو انا نوقف هنايا سيتادير خصني ناخذ هاد لو ديبي هاد لو بلوز امبورطون عندي هو هاد لو ديبي افون لو نوار ما بغيتش السميه انا ما بغيتش هاد السميه هادي تخرج ليا بغيت نحيدها حتى حنا ما بغيناهاش ما عندي ما نسالك راه عرفت Tu me taquines. Tu me taquines, je te taquine. Alors, tendiro, tendirko est là, le place libre de faire, ou le raccourci, ou commande V. Commande B. Commande B. La lettre B. Commande B. هاد كوموند بي ولا هي كونترول كونترول بي هي كونترول بي ولكن في الماك هي كوموند دونك ولا عندك تجبرك على هادي عندك لي ديفيرون هاد دونك في الكوموند بي عندك لام دو غازوا دونك لا لام دو غازوا هي لي فيت بور ديكوبي تا مارش كتستاهل بديا خاصك تعطي على فهم انا عطيه فوالا دابا دونك اون سيليكسيون لوتي اللي غنخدمو به دابا حنا بغينا نقطعو دونك الا باش نقطعو خاصنا لا لام دو غازوار سوا اون ابوي هنايا
soit on fait contrôle B ou la commande B. Donc on a au salt lena, donc je fais commande B, automatiquement on dit un rasoir à waqta. Il a mesh touche c'est il est fin même chiche en waqta il va découper. تختار باش دير كونترول بي نيت ولا دير جوست تكليكي بلا سوري كونترول بي تنحط انا هي تنسيليكسيون تنحط دابا هو هذاك الاحمر ديالي تاع التايم لاين تا باغي نقطع هذا البلاصه دونك جابوي وندير كوموند ها انت شوفني شوف هذا الخط الاحمر هذا اللي تنلعب به بحال هكا اييه انا باغي نوصل لهنايا هنا اها ونورك انا فين باغي نقطع اها دير كونترول بي هنايا نقطع هنايا un clic ici d'accord donc on a besoin de taille ici on dit commande B aïe je coupe ici donc on a oublié on dit deux trucs ça marche audio mat donc aïe découpe non c'est quoi l'audio mat coupage là l'audio mat est coupage aïe je suis coupé à bout on a coupé le film d'hier aïe imagine عندك voix off عندك voix off بوحدة داكش علاش ديطاشينا الاوديو باش تخدم الاوديو بوحدو تخدم لا فيديو بوحدها هادي ملي تخرج بوحدو دونك سي تادير كو جو بو نصغرو نكبرو دونك جو بو الموديفي كيف ما بغيت تولي سميتو هذا انديبوندون خصو يبان فين بيست بوحدها لا تنخلي انا باغي سان كومبليمون انا ايما انا دابا انا اللي باغي ندير هو انه بغيت هذا لو مورسو صفر ولكن سميتي باغي ما بغيش نبينه انا باغي ندير او سي بي هنايا كاع باغي انا نيديتي ندير او سي بي داكو دونك انا نجي نوصل عتاني لهنايا ونحيد لك نقطع هاد البلاصه دونك هذا ها هو مشى دونك اوتوماتيكمون عندي ان فيلم جديد بلا سميه داكو لا دابا انا فهمت درتي كونترول بي كونترول بي ولكن كيفاش من بعد قطعتيه حيت ما كيتبانش ما كيبانش كيفاش كتشوف ريغليسا ريغليسا واقيلا لا انا راه درت لي كونترول بي كونترول بي عندي حتى حاجه ما مشاتش علاش قطع راه قطع لا قطع راه قطعت انا قطعت الاولانيه ومقطعت العادي انا قطعت الفيديو اللي عندي انا قطعته خمسه المرات ولكن حتى حاجه ما مشات واش خصك تقليسا هذاك هذاك المقصحه في الفيديو كدير سيبريمي وهذا ما ليس لك تقول له يفسر لنا كيفاش ماشي غير قطع كتقطع وكدير سيب انا شو علاء علاء اسمح لي علاء انا نعاودو كاع انا ما كاين حتى شي مشكل ها انت شوف انا ما قطعتش والو حتى راه ما تيبانش مزيان دابا انا ما قطعتش والو دابا دابا تشوف في كونترول بي كونترول بي سير باقي ما دار دابا حتى حاجه عصير باقي ما درت لا كونترول بي لا والو دابا دابا انا ها الفيديو ديالي انا بغيت هاد اللي هاد سليمو اف بي في نحيدها دونك عندي ها هو الديبي وعندي لافان ياك تندرك على الديبي ديالي في التايم لاين وندير كوموند بي صامارش هاي تقطعت ولافان ديالها نسيليكسيوني وعطيني ندير كوموند بي دونك اوتوماتيكمون ولا عندي ان بلوك بوحدو يمكن لي نطلعو على لابيست اوريجينال ديالو نخليه هادشي اللي خصك ولا نسيبريميو كاريمون ولا نسيبريميو هادشي اللي كاين هو نورمالمون حيت هاد لاكس ما بانتليش قبيله راه داز بزربه ما بانتش هادشي اللي نقول دابا عينك في جهي وعينك فهمتي لا دابا راه حنا كنحاولوا نتبع معاه هنا وهنا فهمتي هادشي علاش ياك علاء خدام فينال كود ديالك اكزاكتومون وما يمكن لك تصاحبي تتبع معايا ودير لا ميم اكسيون او ميم Mais bon. Donc à partir de là, on a un bloc. Un bloc, à le jargon de la vidéo, tu as un bloc orphelin. Un bloc orphelin, il y a un bloc immense. Nous avons le char, nous avons le wast, nous avons le supprimé. Donc tu as le bloc. Donc on a décidé, on le supprime. Supprime. Sauf que nous supprimons, tu as un bloc qui est en train de C'est cool. نعم سيدي دابا باش امبورتي البروجي نعم كي امبورتي لا فيديو كامله عندك دونك ما غات امباكتيش لا فيديو اوريجينال
فوالا هذيك ما تنقيسهاش هذيك ما تيقيسهاش هو ما كيقيسهاش كيبقى خدام على هذه اللي اونكور هذه اللي خدام عليها لاصقار غادي اونغوجيستريو في ان ان اندرو هذا هو العمل ما اونغوجيستريناش حنا فهمت لاكونفاج ديال فينال كود هو انه ايماجين انه سديت انا البيرو ديالي تي اونغوجيستريو اوتوماتيكمون تيدير الباك اب دونك انا نحل عشان انا سديتو انا نحل فينال كود ياك تشوفوا ليكرون ديالي كامل دابا وي فوالا هو يتحل داكشي اللي خليت فيه يبقى دونك هذا هو لافونتاج ديالو ما فيش هذيك كوموند اس كونترول اس بقا سوفغاردي كل مره ولا مشى ليا الضو ولا شي هو شاك فوا تي سوفغاردي البروبليم ديالو سي ان افونتاج ولكن ديزافونتاج ديالو هو تيعمر لك الديسك دور ديالك دونك هو الا شفنا الديسك دور غتشوفوه خدام sans arrêt au dama ou 13 giga 83 aya doit être 82 81 ou غادي sans que tu خدام فينال كوت هو تيعمر لك الديسك دور داكشي علاش من الاحسن انه ملي تنديروا الاي دي تي لا سورس ديال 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 البروجي ديالنا نحطوه في ديسك دور اكستر داكو دونك هذا سان افونتاج و سان ديزافونتاج هو طاح هو 82 دونك الى في ان باك اب اوتوماتيك داكو داكشي علاش الا كان عندك ان بروجي اللي فيه 6 جيجا ايماجين في 3 دقائق راه يولي فيه 24 جيجا الى اكسبونونسييل بالباك اب على شي باك اب البروجي ديالك التايم لاين ديالك الصوت ديال كلشي كوم سا باسكو الا مشى لك البروجي تحلو تبقى اوبتي سوفغاردي بزاف عنده هذا هو الديفو ديالك دونك جوست اون كونتينيو دونك شنو درنا دابا دابا حيدنا ان بلوك اللي كان هنايا هذاك البلوك كيما عرفتوا راه كاين واحد لوسون اللي تابع ليه دونك ايماجين ان كان هذيك البلاصه كانت اون فيديو اللي فيها ان فون تابع ليماج سي ان غرو بروبليم زعما كو غيولي ديكالي ليماج مع لوسون ما تبقاش ديكال ما تبقاش دونك حتى لوسون خاصني نقطعو دونك افون كو جو كوب انا لا فيديو ديالي خاصني نكوبي مع لا فيديو و لوسون دونك غندير كونترول زد انا دونك غنسوبريم البروجي ديالي باسكو سوفغارد عليا القديم دونك غنديتاشي ورجع دونك البلاصه اللي قطعت عندي كوموند بي وندير كوموند بي تاع هنايا لا ميم commande B ou commande B donc automatiquement un dit d'avoir sauté qui est homogène il y a sauté ou l'image il y a que ça fait mais alors imaginons que une vidéo باغي ندير ان ايفي فينال كود فيه بزاف ديال لي زيفي لا بونك ديالو عامره بزاف ولكن كلهم خاصهم يتيليشارجو وما تيكونوش بار ديفو بار ديفو تيكونوا هنايا دونك هنا فين تيكونوا الوغ بار ديفو تيكونوا هاد لي زيفي هادو هما لي بار ديفو لي زيفي فين هاهم هاد لونجلي هاد ما كاينش هاو على سوري ديالي اها هاي افيشي او ماسكي لو نافيغاتور ديال وقدامو كاين لي ترانزيسيون صافا مارش اوكي صافا مارش اوكي دونك الا بريكت على لي زيفي دونك لي في لي في الفرق بين لي في ولا ترانزيسيون لي في تيتحط دونك ايماجينو ناخذو لا لوميير بينيوتمون وغنحطوها في البروميير بلوك لفي ماشي تحطش الفوق ولا لتحت ولا في الجناب تيتحط فوق لا بيس اللي بغيت ندير لها لفي و اوتوماتيكمون راه تبدل لفي ولا تبدل بارابور على بلاك الغام اما لا ترانزيسيون تدير بين دو بلوك ايماجينون كو هانتوما دابا بين هادي وهادي يا با ديفو غنزيد ان افي ديال وراب زوم هادو تيتيليشارجو ديال الان دونك تيتحط اون بلان ميليو ديال لو بلوك
Alors, attendez. اسمح لي لي في يمكنك تشوف هذا كيفاش هو داير قبل ما تانسيريه شناهو الوراء هذا لي زي فيها هما تدوز عليه لا سوري تشوف شنو هو لي في اللي تيعطيك هاو وهذا هاو هذا راه وارب زوم ان وارب زوم اوت هذا بور لي زيفي ديال لا ترانزيسيون باغ اكزومبل هذا تدوزي عليه شي يعطيك لي في قبل ما تخدم به مي سي با في بنت جوست اون فيديو لا لا سي با اون فيديو ها تيعطيك على لي في ابليكي اول الفيديو فوالا باش تشوف انا بيرسي واو انا بيرسي صدقون دونك فوالا دونك عندي لي في حطيتو بين دو بلوك دونك الا حطيتو يعطيني داك لي في ديال دونك هو لي في راه تعطى ليا داكور دونك هذا هو الفرق بين لي في و الترانزيسيون لي في و الترانزيسيون تتحط فوسط البلوك و لي في تتحط بين دو بلوك العكس وقيل العكس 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 l'effet pour le bloc ou transition bin les deux blocs c'est okay. ça c'est ça voilà alors hado pour les effets transition kayen واحد les icônes هنايا اسمح لنا بلي لا بلي ترانزيسيون ما بليش لي في لي في كنت في صافي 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 donc bin l'effet au transition kayen had 3 4 5 ديال لي زونغلي كل اونغلي عنده خدمته دونك ايماج هذا سي شانجي البلان ديال التايم لاين كيعطيك هي واش نزومي ولا ندي زومي على التايم لاين داكور مهم مهم بزاف هذا مهم مزيان علاش هذا اول حاجه تشوف به ايماج بار سكوند اللي كنا هضرنا عليها هذاك الاف بي اس تشوف ايماج بار ايماج وهنا اللي يمكن لك تيديتي فيه الا كان عندك ان فلو كان عندك بغيتي تحيد شي انكروستاسيون بغيتي تحيد فريمون شي حاجه ديتاي شنو سميت هاد لونغلي سميتو هذا ديال هذا هي لافيشاج ديال التايم لاين هاو نعطيك لونغلي ديالو سميتو اكزاكتومون شانجي لابارونس دي بلون دون لا تايم لاين بيان سور حنا الا كنا خدامين ما نبقاوش نحل نبركو على هذا ونبداو نديزومي ونزومي كاين ان راكورسي حتى هو اللي هو كوموند بلس او كوموند موان دونك الا درت كوموند بلس الو علاش ما بغاش يدير لي كوموند بلس فوالا سي بون سي بون فوالا دونك هذا سي ان راكورسي وعندنا لوتر راكورسي هو انه ديال الصوت باردون ملي كدير كوموند ملي كدير كوموند بلس كيزومي فين كاين فين كاين لا ليكتور فين واقفه لا ليكتور لا لا ماشي لا ليكتور فين كاين فين تشوف لا تايم لاين ديالك هاد لافيشاج ديالك هاد سيتادير في بلاصه ما دير دي زوم والزوم تعطيك غير في بلاصه تكبر وتصغر لك داكشي اللي تشوف اون لا فيزيون ديالك ديريكت اما الا بغيتي تشوف التايم لاين راه خاصك خاصك اون فادي خاصك تجليسي بلا سوري هاو باش دور على التايم لاين ديالك اما الزوم تعطيك على فيشاج ديالك اللي تشوف فيه نتايا داكور دونك كاين لونغلي اللي من بعد هو ديال نكبر كيستيون من قلنا وخرج عقلور من قلنا كنقطعوا لي زيماج كنقطعوا اوتوماتيكمون سكي تختا معهم الصولا نعاودوا نقطعوا حتى للصون بوحدو لا داكشي اللي قلت لك لا سميتو ليكزامبل هو قطعت لك لا فيديو هي الاولانيه وقلت لك في الاخر ما قطعتش لي الصوت دونك عندك كان ديكالاج في لا فيديو هذا داكشي علاش خاصك ملي تقطع لا فيديو ديالك تقطع تحت منها لو صون ديالها اوكي عندك تايم لاين نقيه اوكي سيبون داكور سيبون ميرسي الوغ ايماجينو عندنا هاد لونغلي هذا اللي تشوفو ديال الكاس غنبرك على الصون وان ايزولي ما بقاش يجي يسمع الصوت ديالو صامخش ولكن تيعطيك واحد اون اوتر اوبسيون
ملي كيجبرك على لو سون كيعطيك دو مود هذا ها هو الصوت دابا تسمعوا دونك تيعطي لك اما ستيريو ولا تنكلك ديرو مونو ولا ستيريو انفيرسي دونك هذا ليديتينغ ديال الصوت ملي تجبرك على لابيس وتجبرك على لو سون تعطيك هنا لا كونفيغوراسيون ديال الاوديو ديالك باش كتبرك على بيست تجبرك على لا بيست او تيزولي الديالوغ الفوق باش ما كيفاش درت باش ايزولي ايزولي بهذا بالكاسك دونك الصوت اوتوماتيكمون ما كيبقاش كتبرك على الكاسك داكور دونك فوالا الصوت ما تيبقاش لا انا واخا كنبرك عليه كيبقى هنا ديجا كاين تحت لا لا ولكن خصك تسيليكسيوني خصك تكليكي فوق منه فوق تكليكي فوق منه بيان سور غاتكليكي فوق منه تيزولي عاود شويه عاود ما خدمليش هادشي ما عرفتش خليك بلاصتي درتي ديسوسي لو سون كليكي تاع لو سون درتي برك تاع الماسك تاع الكاسك ايوا سي بون لا ما بانديش دابا هنا لو سون باش نيزوليو سيتادير ايزولي لو سون باش نعطي لا باراميتراج ديالو واش سمعتيني علاء دابا انا مسيليكسيوني لو سون انا ما نسيليكسيوني برك تاع الماسك انت ايماجيني انت شوف انت ايماجيني انا باغي نيزولي لو سون باش يعطيني البارامتر ديال دابا راه تنسمع انت شام دونك ايزول لو سون ونبرك على لو سون ديالي راه ايزولا تيعطيني البارامتر ديال تمام طماش اوكي هذا فور لوبسيون ديال ليزولمون ديال لو سون عندنا هنايا سميتو هذا اكتيفي ولا ديزاكتيفي الاوديو لور دو سورفول سورفول هو هذا اللي تندير دابا انا بلا سوري ديالي تسمع واحد الصوت ديال لو سون هذا سي ديزاكتيفي بي دونك لور دو سورفول ما تيبقاش يتاكتيف باش ناكتيفي تنبرك على بلاي هذه يخدم الصوت كيفاش درتي باش حيدتي هذاك لو سون ما كتدوزو تما؟ صار ماشي يبانش. الوغ تتبرك على هذاك الماسك نيت. على اللي لا ماشي الماسك اللي قدام الماسك. هذا اللي قدام الماسك. هذا اللي قدام الماسك اللي لافونتاج ديالو هو انه ملي تندوز لا سوري بحال هكا غادي بها. ما تسمعش الصوت. ما تيتسمعش هذا الصوت هذا. دونك تنديرو بحال هكا دونك انا ما تيبقاش يتسمع ليا. ما مارش صافي با دير بين الصوت ما كاينش الصوت راه كان غير انت ما كي الا بغيت نعرف الصوت ديالي راه بلاي غندير بلاي غيخدم الصوت ما مارش ما نصغر التايم لاين باش تبان لكم واو او عندك السيدي ل هاد هاد لوبسيون هادي المانيتيزم لوبسيون ديال المانيتيزم اللي قبل الكاسك لوبسيون ديال المانيتيزم سيدي هي انه ما تتعطيك لافونتاج هو انك هاد سيتادير كو لي بلوك اي سون اوتوماتيكمون لاسكين شي ماشي سيتادير تيبقى غاد هاديك القديمه تنسوبريمي تنكوبي ما تنبقاش انه اوتوماتيكمون تنسوبريمي تيرجع تيلصق سما بحال العيار تلصق البلوك مع البلوك تنخوي ليه البلاصه تلصق الا ما بغيتش هذاك لي في انه يخدم تن ديزاكتيفي سا مارش اوكي دونك سا سي بور هاد لي زونغلي هادو دونك اون اتاك لونغلي اللي كاين تحت من لاسين دونك ايماجين عندي ملي تنبرك على هاد الكاغو عندي ترانسفورمي ريكادري ولا ديستورسيون ديستورسيون هادي سيتادير ايماجين هاد البلوك هذا بغيت انا الوغ
un copé. D'accord, alors. Voilà. Voilà. Donc, imaginons pour la première option, transforme. Imaginons, on a filmé la scène de la tirée de foot. Avec la tirée de foot, on a le commentateur. Donc, il a pris une image sur une image, il a dit transformer. C'est-à-dire, il a pris l'image de le plan, imaginez où est le commentateur. وهذا هو الماتش ديال الكره داكور دونك تندير ترانسفورمي فين كاين ترانسفورمي بلاتي انا نوريك ترانسفورمي ها هي كاينه هنا هاي شا دونك تبرك على ترانسفورمي وتبرك على البلوك اللي بغيتي موديفي Ça marche. D'accord. Voilà, image pour image. D'accord. Je suis Yosof. Non. Je suis Yosof. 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 Je suis Donc, c'est une édition de la transformation de l'image. Elle est transformée. Il peut un split ouvert à l'écran. On modifie, on va dire, l'espace de la vidéo. Vous imaginez de la scène. Elle est transformée. Bien sûr, recadrer pour recadrer l'image. C'est-à-dire que c'est gras. Un recadrage. Ou distorsion, mais c'est où, Jean? Ça marche? Est-ce que tu appliques à la vidéo? Là, elle a le bloc leader. Elle a le bloc leader. Et elle a le bloc leader. Ça marche? Donc, à donc, moi, on va dire les onglets pour modification de la. De l'image vienne, de la scène vienne. Donc, on a transformé, recadré ou la distorsion. Transformé, je vais te la taille de l'espace, donc je vais te dire là. Recadrage, je vais te dire que tu copies BA, on va dire. Mais si tu copies BA, mais tu copies BA. Oui, je vais te subscriber, il est bien, ou je m'en fous. Donc, tu copies BA. Ou distorsion, tu vas te dire l'image vienne, qui me dit que tu dire à n'importe quel point. Ça marche. Alors, quand je fais la durée quand même, la durée de tronçon ou la durée La durée de bloc est sélectionnée. هي ديال اون فادير لا باكيت ماجيك اوتوماتيكمون تيعطينا البالونس دو كولور والكوريسبوندونس دو كولور هذه دابا بحال الا قلتي ما اون سي با كومون اون فادير عندي لي زيماج عندي دابا واحد لا فيديو صورتها في النهار وعندي الشمس اون فاس معايا ولا مورايا دونك عندي واحد
ma عنديش واحد ليماج كي بروب هاد لا باك اند ماجيك اون فا دير بحال هاد بلي لا بالانس اوتوماتيكمون سا سيغا سا صافي سي تو او بيان سور الى بريكس على على لو سون تعطيني حتى لاميليوراسيون ديال لو سون اوتوماتيك ديال الاوديو دونك الا كان عندي ان سون اللي ضعيف ولا ان سون اللي فيه ليغو ولا ان سون اللي مخنوق تيبدلو تي اميليوري مي بارابور لي بارامتر اللي عطينا في الاول في لا كرياسيون ديال البروجي فهمتش ما تبعجوش معايا اوكي Ça marche. D'accord. Imaginons, donc pour le troisième, donc imaginons le blocage, tout simple. Maintenant, c'est là où on peut changer, donc, dire un slow motion, accélérer, inverser un plan. Donc, on peut faire tout ce qu'on veut sur le plan. Donc, accélérer les pourcentages, le ralentissement, slow motion. Donc imagine عندي واحد دخله ديال شي دخل ديال شي قاعه باغي on va dire ندير je mets en valeur avec l'entrée هذيك ندير لها le ralenti ومن بعد نكمل لا سين ديالي ولا الاكسيليرير sinon on peut inverser même هذا donc imagine هذا راه الدخله ديالو تبدا بسبسكرايب ومن بعد لا كلوش donc الا بركش على لو بلوك ودرت ليه inverser le plan automatiquement, il va aller à la cloche et il va s'abonner. Ça marche. Donc, il a inversé le plan. Est-ce que tu as un bouton droit ou un bouton droit? Non, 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 je clique. Il a inversé. Ah, je clique sur le troisième onglet. Non. Je vais me donner un bouton droit. Ça marche. دير دو باسي على واحد شوف فيه البريزونطاسيون واحد خدم فيه فوالا راه عارف واحد دابا راه ما كيبانش مزيان راه عارف واحد نطفيت الماك دابا دابا حتى المنيو كيبان ولكن كيف درتي باش خرجتي المنيو ما تيبانش فهمتي ما تيبان لكمش هادشي دابا بحال هاد المنيو باين ولكن كيفاش درتي ليه قبيله ما بانليش تو كليكي او باسورد ما كتبانش يمكن مع ما تبعتينيش هي زربت يمكن الوغ نورمالمون هو التخوازيم اونغلي تنبرك و انفيرسي لو بلون بيان سور اون سيليكسيونو لو بلون افون تنسيليكسيوني لو بلون تنبرك على المنيو انفيرسي لو بلون كي تنبرك نعم خويا سي اون غالونتي سا فا با امباكتي لو سون لا سا فا با امباكتي لو سون لا با دي تو لو سون راه بوحدو لا بيس ديال لو سون راه بوحدها و بيان سور يمكن لي نزيد نعم Non. Donc, on ne doit pas réagir sur le son. Il faut que le son équilibré par rapport à la scène. Le son bouge. Imagine, je vais dire un fond sonore. On va dire une chose. Comme tu dis, tu as un son sur Rosa, la mairie. Tout simplement. Le son de l'orchestre est dedans. Ou le ralenti de l'image, c'est un peu le ralenti de l'image. Mais c'est le son. Mais qu'est-ce que tu as le son? Ça, je ne sais pas. Ça va? ولكن من بعد يقدر يوقع الديكالاج ديال الصوت مع التصاور سي مكوار لا لا ما كيوقعش لا ما يوقعش لا ما يوقعش هلا غيوقع لك فوق كوبيتي الفيديو خليتي لو صون طول من لا فيديو هنا يوقع لك الديكالاج مي طونكو عندي لا تايم لاين مقاده هنايا ما عنديش ان ديكالاج لا بروف هو انني راه قطعت لا فيديو موديفيت فيها وباقي عندي لو صون ديال الكليك ها هو تيكليكي باقي لو صون باقي غادي هو هذا Ça marche. Donc, Naya, c'est la durée de la vidéo d'Yali. En quelques minutes. Ma femme sèche, je me disais, c'est pas grave. Ma femme sèche, le son à l'image. D'abord, l'image de Delhi, slow. D'abord, le son à l'image de Delhi, slow. D'abord, l'image de Delhi, c'est la taille de l'image d'Yali. Rabbi Deltanaï a attaché un effet, mais un œil qu'on accélère. سوالون ها هو هذا هو ralentir
50% اوتوماتيكمون راه تيطال دوكا هو عندي ولا عندي اوموجين هاي شتي اهم حاجه عندي هو انه يكون لا فيديو قد لو سون ديالي التايم لاين قال انا بدلت لك درت لك الغالونتي فيهم بجوج وما وقع عندي الصوت مزيان سي بون dans ce cas oui là, je pense dans ce cas on va rater des scènes vidéo là, si on garde le même son non, mais on va pas garder le même son pas du tout allez tu vas garder le même son ça tu parles comme ça ou qu'il y a la vidéo de la slow motion yak. Et j'ai gardé le même son. Le son n'a pas un étalement. Mais il n'y a pas un étalement. Par contre, dans la vidéo, c'est slow motion. Ah. D'accord. Mais il met c'est slow motion. Donc, il y a quelques images. Parce que c'est des slow motion. Mais je ne sais pas si le son. كتقرا عليه واحد الرساله ودرت ديك سلو موشن من بعد ما تكمل ما نشوفش لي زيماج ديالك اللي كانوا اونطر طون مشاو اي ولي ديكالاج داكشي علاش الفيلتر ديال سلو موشن خاصك ديرو حتى في الموسيقى وعلى حسب الموسيقى اللي تولي تي برا لونتي برا لونتي داكشي علاش بغاتي يولي ان بلوك الا بغيت ندير ليه فيلتر خصني يولي ان بلوك اورفيولان بوحدو نعطيه حتى هو لي في والصوت ديالو نعطيه حتى هو لي في داكور على حسب صوت صوت دونك سوا يوقع في لي في بيان سور خاصك دير في لي في انا تحب الصوت كيبقى هو هذاك وكيوقع صرا باش جوست في لا بارتي فيديو لا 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 كوما ديسوسيناش لو سون على هذا وخدمنا غير في بيست وحده ما كناش نطيحوا في كاع في هذا الشيء راه ما ولكن توقع في مشاكل هو انك منين تبدا تقطع ما تبقاش عندك اي اكشري الا كانت عندك اون فو ولا اون بريزونطاسيون الا كنت تنعرض عليك شي حاجه ما تبقاش عندك لا كونتينيتي انا وصل معاك دابا بحال هكا ونقطع عاوتاني نكمل عاوتاني الهضره تولي عندك واحد التقطيع داكشي كي الفول ديتاشي حتى هو باش تخدم ليماج بوحدها وتخدم لو سون ماشي واحد هاد بدا المونتاج كانت غير موسيقى عاديه نقدر نخليهم مأسوسين ونخدم على خاطر الا كان فون سونور بوحدو بقا تخدم على خاطرك راه فون سونور من اللور ما عندك ما الواعره هو انه تكون عندك ان ديالوغ عندك كوميونيكاسيون ولا عندك ان سويفي دو شي حاجه اللي معلقه بالصوت بحال هذه اللي عندي هنايا ستادير بانه عندي ان بوطون اللي تيتكليك عليه دونك خصو يبقى هذاك لو كليك لي في ديال الكليك دونك صعيب باش خليه خصك تجيبهم قد هذا هو اللي صعيب دونك هذا دابا سيتادير شفنا لا تايم لاين شفنا ديكوباج ديال لا فيديو شفنا ديتاشمون ديال الاوديو و لو موديفيكاسيون ديالو شفنا لي في ولا ترانزيسيون شفنا لي ديفيرون راكورسي ديال لي بوطون وشفنا لي بوطون ديال لا سين بقات قضيه واحده اخرى هي انه سي جو فو اجوتي ان تيكست سي تو سام تمشي لونغلي ديال التيكست ديالي و ايماجين دابا هنايا بغيت نزيد انا فيسبوك دونك عندي بوكو تيب ديال لي زيفي ديال دونك فوالا دونك ناخذ باغ اكزومبل بحال هذا اوتوماتيكمون انهزو نحطو جو لو بوز دونك انا بغيتو يبان ليا مع سبسكرايب دونك حطيت لو تيكست ديالي تندير عليه دوبل كليك تخرج لا بروبريتي ديالو هنايا انا بطاط هادي كما تشوفوا دونك ملي ندير لي دوبل كليك عندي اون فادير لا بروبريتي ديال دونك يمكن لي نبدلو دونك فوالا الصوت ديال هل لو تيكست ديالي بيان سور لو تيكست la taille qui viendra donc je l'ai diminue donc on dit la taille n'est rien voilà et bien sûr
pour le sélectionner, خاصني نوصل لوز ديالو je le sélectionne. Ça c'est un fond blanc, عندي هنايا les couleurs qui connu alors pardon. Couleur, voilà. Donc couleur, dire en noir. Et voilà, j'ai un texte. Ah, c'est un texte à effet 3D. Donc, il est là, effet 3D. Facebook, voilà. Ouais, Georges. Brichuch étale à la fin de la vidéo. On étale à la fin de la vidéo. Brichuch, on bien, on se rend. Donc, il y a Georges, je te Donc voilà. Donc ça c'est pour ajouter un texte. Donc on a plusieurs textes, il y en a qui sont très longs comme générique, comme bzef. Donc tu as plein de types de les textes qu'il faut ajouter. Mais la méthode pour ajouter un texte, le modifier et de le mettre sur la scène, c'est la même chose. Yeah. C'est-à-dire poser, modifier le texte, tu modifies la taille d'IELO, l'adapter à la scène d'IELO. Tu modifies la couleur باش يبان مع le fond d'écran ديالك الا كان عندك noir خاصك اي تبينو c'est-à-dire عندك بيض خاصك ديرو بحال كان عندك كحل تبينو بالانفيرس donc inverser les couleurs pour qu'ils soient lisibles donc ça c'est pour le texte imaginons li تنسميو بغيت نزيد un logo بغيت نزيد un logo ديالي عندي ديال la chaîne ديالي un logo ولا un filigrane ou la personnalisation de la chaîne d'IELO. Donc, j'importe tout simplement une image. Donc, j'ai importé une image de la vidéo d'IELO, j'ai importé, alors, un DIELO CP, alors, logo, voilà. Donc, l'احسن انه يكون en PNG. En PNG. Voilà, باش يولي يمكن لي انكريستي في n'importe. Donc, هو انا امبورتي شو. مي تنبرك على ليماج تيعطيني هذا لو كادرون هذا. هذا لو كادرون هذا كيسكي سينيفي. هو انه اسكو جو ندخلو انا نكروبيه من هنا اوتوماتيكمون ونحطو ولا ندخلو اون انتيغاليتي. اون موديفي انا تنحطو في لا سين اون موديفي. D'accord. Donc tu n'as juste à mettre un œil. Donc un abri tuben. Faut que tu aies le Facebook. D'accord. On brûle quelque chose, on dit les transformer. Voilà, on dit terminé. Donc je fais. Ah ouais, là le logo du Facebook d'hier. Donc j'ai modifié la vidéo d'hier, les incorporer les ha. Un texte ou incorporer une image. Une forme de Khadir ? Oui. D'accord. Donc, je pense bien pour l'editing, personnellement, ce que je fais le maximum, ce que je fais un. Bkhat Khadir, imaginons. بغيتنا ندخل اون ايماج ندير لها اون انيماسيون اون انيماسيون دونك ايماجينو دونك هنايا عندك واحد سكون ابل لو كانسبورس هذا تيعطيك كيفاش انه ليماج تدخل ليماج تدخل سيتادير الديبي ولا فان ديالو Donc, zoomer ou l'un des zooms. Donc, il a validé. On va tailler ça. On va réinitialiser.
recadrer. Voilà. Recadrer, ah, pardon. Recadrer, pas transformer. Transformer, c'est la taille d'IEL. Pardon, c'est recadrer. Donc, recadrer. Qui a des effets. Ah? Les effets, les gens ont appliqué l'IA automatiquement. Il dort, il gît, en spirale, il gît. Il n'a pas un effet. On a donné l'effet d'IEL ou l'HPO l'IA. Ou là, on a fait l'effet de Ken Bourse, c'est-à-dire l'intro ou l'outro de l'image, on a fait le cas de l'IA ou de l'IA. Sinon, il y a un effet, bien sûr, on a fait un effet. Ou on a fait l'effet d'IEL, on a fait la. Donc, distorsion alors par exemple on a l'effet hali on a fait un l'image d'hier donc automatiquement on a fait un effet bien sûr c'est une image png mais je vais me dire l'effet directement c'est normal soit tu modifies manuellement là c'est un effet automatique donc imaginons que salina l'editing dialna dial projet donc ou khassna exporter yak ma lkom tchi soual la mzyan mzyan donc bach n'exporter le projet diali عندي هذا le bouton هذا export ha هو هنايا donc je fais donc j'appuie ou t'atani le type dial l'exportation librairie donc DVD, ما بقاش دابا بنادم تيخدم بالDVD ما منين نيامات ديال الكرافاج ما بقاش مي لوغا يبقى هذا الفيشي هذا مهم هو الفيشي ماستر دونك سي تادير هذا الفيشي ماستر سي لو بلو غران تيعطيك لا تاي بلو غران اه واش تقريبا مع هو صغير تيعطيك هو نورمالمون اللي غنخدم به تادير الا بغيت نبغي الفيسبوك هذا هو الفورما ديالي هو الماستر sinon il a quand même un type il y a un charge spécialement pour Apple soit 720 ou 1080 actuellement j'en fais mon film pour les iPads pour les présentations de les iPads ou avec le 4K pour les iPads ou là automatiquement pour Facebook ou YouTube automatiquement dire préparer pour Facebook là automatiquement on connecte le compte de Facebook et il charge un petit plan ça automatiquement dire la même chose pour YouTube avec lancer sur YouTube, ولكن avec avec une valeur ديال privé. تمشي تايت افلاودا وسالي وندخل اليوتيوب ستوديو ديالي ونديرو بوبلي. وسينو عندنا فيميو. هادو هما لي تيب هاد. اكثر اللي تنخدمو تخدمو بيوتيوب وتخدمو فيشي ماستر. فيشي ماستر تندير فيشي ماستر تندير سويفون. Ou la qbel me suivant nous recommande les réglages donc il me qu'il y a de modifier les réglages diali ou les format de l'audio des trucs les très importants et que les modifier mais la résolution il me qu'il y a de modifier voilà ou le rôle adoré c'est des trucs et par la goutti des métadonnées de la vidéo mais j'ai craint donc les infos diali mziani kulchi mzian donc je fais suivant enregistrer la bureau diali donc je l'enregistre automatiquement a tatani f statut hnaya fhad le statut hada huwa li ga li les tâches exécutées en arrière plan ti tatawan donc on brika la atqa la tâche de partage elle est en train d'exécuter donc grâce au 100% on qaw f le fichier dialna f automatiquement f le bureau donc on teste comme ça on voit. Bien sûr, l'extension de l'échange, c'est M4V. Donc, le M4V, l'extension de M4V, c'est la plupart des navigateurs ou les plateformes. D'abord, il est dit que la vidéo est oui, c'est déjà exporté. Ou le droit, tu as dit, dissocié. Rédibène ou les gardes. راه كاين الصون كاين هذا كاين ليماج كاين كيبانو كاع هاد لا ما يبانوش الا بغيتي بحال هادشي يبان خاصك شي فورما اللي لا خاصك ندير فيشي اونريجستري لو بروجي سنعطيك البروجي بروجي اوكي و الا ما كانش عندك البروجي هنايا سي تو سام كاع لي هاد البروجي ديالك فين يكون هاد تيست ويبينير غيكون عندك في الفيندر
le nom d'utilisateur باش حل لا سيسيون فيديو سنتيم ودابا تقرا يبان فيها واحد دونك الا هزيتي انت بغيتي تعطي لشي واحد دابا بحال انا خدمتي البروجي ديالك وبغيتي تعطيه ليا غتعطيني انا هذا تعطيني هذا اوتوماتيكمون نحل انا الفينال كود ديالي يطلع ليا كما تشوفو انت هادي اون فادير انا الا بغيت شي واحد يكون خدام معايا ولا خدمت معاه من الاحسن نعطيه هذا من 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 لا فيشي الفيشي سورس بحال هادي فوالا فيشي سورس دونك جو سوي سور اي سيرتان بانه ما يوقع ليه حتى شي بروبليم عنده كلشي دونك الفيشي ديالي راه هو هذا هاو زوين عندك الفون ديكرا موديف ياك تشوفو هذا هو هذاك مزيان فوالا دونك هذا هي لا فيديو هاد لا فيديو هادي ايماجينون بانه عطيتها لك بحال هكا وبغيتي تموديفيها ايماجين دونك انا نمسح التامين ديالي ونامبورطها هي وهنا انا تتوقع مشكله ستادير بانه ما تتبقاش عندك تتولي عندك اون فيديو اون فادير جديده تيست ويبينير ها هو امبورطي فوالا ها هي التست ويبينير انا هزا اوتوماتيكمون تتولي عندي بحال اللي هزيت في الاول فيديو جديده فوالا دونك هادي ما عندي يمكن لا الموديفيكاسيون خصني عاوتاني نيديتيها ولكن بحال دابا هاد ليديسيون هادي اللي بحال هادي مي جو با لا موديفي فهمتيني هادي جو با ما تقدرش بحال هادي تحيد هذاك لا الايماج صافي انكوربوري صافي انكوربوري ما عندك كي دير ليها دونك ميم بور لا موديفيكاسيون المشكله الا مشيتي سوبريميتي البروجي ديالك ولو كليون ديالك ولا الدراري انه البروجي ديالكم بغيتي تموديفي ومشيتي سوبريميتي البروجي خصك تعاود كلشي من الزيرو Donc voilà, donc il y a la présentation du basique, initiation du final. J'espère en globalité, il y a on va dire Mais j'espère que nous sommes tous là. C'est-à-dire que quand vous avez fait le final cut ou quand vous avez fait le final cut, vous avez fait la 3D ou la 3D. Donc, vous avez une vidéo en 3D ou vous incorporez une vidéo qui est sortie de la caméra. Il y a beaucoup de choses. Mais final cut en globalité, c'est bien. L'édition de l'or est bien. Mais si vous avez fait le film, vous avez la même chose. Le panneau. Le travail de l'or la même chose. Raïus, c'est pour un mec qui a fait l'édition automatiquement installé en 5 minutes à refaire nos idées. C'est très rapide. Bizakir Menoaran. Bizakir Menoaran. Voilà le symbole. حنا لقينا ان بروبليم ديال فينال كوت ما كاينش في الويندوز وتيليشارجينا الفيلم مورا دونك هادشي علاش مين شفنا لقينا بريسك لا ميم لي ميم فونكسيوناليتي كاينين جو بونس ميم الفيلم مورا كيعطيك مين كتبغي دير ان نوفو بروجي كيقول لك واش بغيتي سينما واش بغيتي ستوندار في واحد بليزيوغ تيب ديال لي تيب دو فيشي باش خدمت شنو الفيلم مورا باش ناف ولا البرو ولا اخر 9.4 جو بونس ياك اخر واحد على شي 9.4 ماشي 9.4 احسن من 9.4 جو بونس انا حيت فالي بي سي الاخر هو اللي مي لازم فيرسون اللي خرجت هاد خرجت راه لاصال عندنا في البيرو عندنا لانستال ديالو حتى هو كنشكرك كنشكرك انا ماشي إلى الحلقة القادمة. تبارك الله عليكم. إن شاء الله. شكرا لكم. شكرا لكم الدراري. الله يبارك فيك.